رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. بسم الله الرحمن الرحيم. باب الستر. الفصل الأول. عن عمر بن أبي سلمة رضي الله تعالى عنه قال رأيت رسول الله صلى الله تعالى عليه وسلم يصلي في ثوب واحد مشتملا به في بيت أم سلمة وازعا طرفيه على عاتقيه. متفق عليه. باب الستر. امبرونتوس باب المساجد ومواضع الصلاة يتمزن تذكرة مساجد هند بیتی کہ کت کت جائے نماز پڑھیں اور کت کت جائے ہکو نماز پڑھ کیت چونکہ نماز ہوں بیان چلن نماز من فرض مز اخ فرض سو گو بدن کا چھپانا یدن عربی پٹ ون ستر الورا شرائط من اکثرت یہ مسا اکثر کپڑوں کا پاک ہونا سو مستقل شرط تک قرآن پاکس من سو یا ایوہ المدثر قوم فانذر ربک فکبر وثیابک فطاہر. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وثیابک فطاہر پانی جامع مبارک تھے پاک صاف تم ایسی پاک صاف مطلب چیم کرو صاف پاک گسی نماسی تا نماز من سو آخ فرض یہ تھی کہ کپڑ گسی آسن پلو گسی آسن پاک بیشو یہ تھی کہ بدن گسی آسن انسان اس کا چھپوئی تھی ستر العورت یتونن چھ بدن کا چھپانا یہ حکم چھ اللہ تبارک تعالیٰ قرآن پاک اس میں دتمت پلو لاگنو پلو لگیو اور آدم علیہ السلام ہم ساتھ جنت اس میں جوش تم ساتھ اس تمن لباس تیت لگیت نورک لباس اور ہم ساتھ پتی مو ستت سو دان کھو سو لباس گو آز قدرت گوب قرآن پاک ان فرمو اور تمہن سے زبردست ہم سے شرمندگی کہ بدنس پر رود پلو کہین و تفیقا یقصفان علیہما من ورق الجنہ جنت کی مزن تک پن بر گش تمہ تمہیں تھپ دین اور اتک تمہیں جمع کریں پتہ جوڑیں معلوم سب کیوں کہ انسان سن فطرت اس میں اللہ تعالیٰ تم شرم حیا یہ ایک نتن تو ننگ روزت کہ تو بے فرمو قرآن پاکن سورہ عرافس میں شتوہی مائے کریم اللہ تبارک تعالیٰ فرماون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوى ذلك خیر ذلك من آیات اللہ ذلك من آيات الله لعلهم يذكرون. يتمس فرمو الله تبارك تعالى ان اي بني ادم اشكر بود تهند خطر لباس يعني جنتك لباس اگر رودنا آدم عليه الصلاة والسلام بدن مبارك اسمت كيه مگر اولاد آدم نسطوك نتنين كيه يلي ماج انسان جوان چاو دنیا سے نتنوني آو مگر تو ان قدر اس پود کرمت لباس یواری سوآتکم ریشا زکائم چت لباسس نمبر اک یہ چھپائی تہند بدن وریشا بے بین تہند قدر یہ زینتک چیز اک و لباس التقوا البتہ پرہیزگاری ہن لباس ذالک خیر سو ساری کھو زیادہ بہتر ذالک من آیات اللہ ام چ قدرت چ نشانی کہ کت کٹ کور تم پود یہ حض یہ تم چیز مو سچ پلو بنا یا رو پلو بنا یا سوتی آسان باقی چیز آسان برونٹ کن تس پتہ ات متعلق اللہ تعالیٰ واریہ فرمومت کہ اے بنی آدم یتن ت شیطان ڈالی اس کا چان والدین تم جنت مز کڑن اور تمن نش تم لباس لگت اس سہ وول تہند بدن پہ یعنی سبب بنو سی شیطانی تاکہ تہند بدن گس کیا نون یتن سے تہ سی یہ معاملہ کرے کی لہذا روزو تہ ہوشیار معلوم سپدو کہ شیطان سن گڈنش کام اس کہ بنی آدم گوس نتنون گسن اور دنیا من یل شیطان کنس پہ حملہ کرے تہذ گڈنش کام چھ آسان یہ کہ اہند
اہند اہند آزائی پوشیدہ گھس کیا گھن کن نت کن حیثیت گھن نئی گھن تم سی شیطان گھن زوراور تو کامیاب اور تمہ موجوب شریعتن تھومت آج حجاب تہ تو ستر تہ سترس تو حجابس فرق کہ شیطان گھس نا کامیاب گھن ات من کی تو بہرحال یت من آو کہ لباس مقصد نمبر اک مقصد فرموک یا یواری سواتی کم ریشا یواری یواری معنی کیا گو یہ بابی مفالت مبارات من درامت امیک معنی گو کھٹ تھون کان چیز سواتی کم کیا گو سوات ون انسان سند بدنک تم سہ حصہ اس انسان چھن یچن بیس بروٹ کن اظہار کرن کی تھی لہٰذا فرمو کہ پروردگار بنو لباس امی موجوب کہ تہند بدن روز کیا کھٹت و ریشا بی بن تہند خاطر یہ زینت جمال بن تہند خاطر یہ معلوم سپدو کہ لباس گڈن مقصد چھ کہ یہ ہسا گھس انسان سن بدن کیا تھون کھٹت اور دوم چیز بنو پتہ امی کیا یہ ہسا بن تہند خاطر کیا زینت اور فرمو کہ ایمان پہ پتہ کس چیز ساری کھت گڈن فرض عام طور سے ونان ایمان پتہ فرض کس نماز سوچ تھی مگر فرمو کہ نماز ہیک نہ توتان انسان پڑھ تھی یتس کالس نا کیا بدن آس وٹ اس لکھمت ایمان کے بعد سب سے پہلا فرض ستر پوشی ہے کیا ایمان پتہ گڈن فرض کس ستر پوشی کیا ایمان وول ہیک نہ نعوذ باللہ من ذلک ننگ ست تھی دپ دنیا مجھے کیا ننگ تیت ہاں بالکل واریا لوک یم زن تہند اعتبار مذہبی لوک یون مان تھی وچو واریا گسن تمہ قسم تہ الف ننگا بالکل ننگ دھڑنگ اور ایمان ایمان تقاض چھ یہ کہ یل تہ ایمان وول آس اور تم سن یہ بدن آس کیا چھپت آس تم سن بدن اور یہ تہ تہ تجربس من کن جائیں پکن پکن نظر پیون اگو کانس پاگل سن بلائے بیاں گو نا تم ارد گرد اصل پاٹ اور تم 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 مان مذہبی پیشوا تتان بھیڑ لجم زنان ہن مہندین ہن اور پتہ کیا کیا کران تن ون ضرورت کی تھی تم تمس آب ترا پتہ کیا کیا تر بدن من سہ آب پہ سہ رٹان کن بانس من سہ سمجھ یہ بڑے تبرخ تہندی اعتبار تو فرمو کہ ایمان پتہ گڈن فرض سہ کس فرض ستر کا چھپانا بدن کا چھپانا دوما و ریشا ریشا گو کیا زیب زینت مگر یوتان سن ونکس پور دنیا کو نظر تراو ات من یم لکھ لباس لاگن تھی کیا بالکل الف ننگا آس نا کہیں سہ گو پاگل اس اللہ تعالیٰ بچین مگر تمہن دنیا مجھے واریاہ جائن تم تاریا بازار تک ننگوں کا بازار پلو لگت چھ تک اندر گھن اجازت کہین تو تم تڑ مگر فطری طور چھ یہ حاضی پریت کا انسان یت مزا یا بنی آدم یا یل مسلمون آو نا اے بنی آدم مے بنو چان خطر کیا لباس یتھے چون بدن کھٹ چون پوشیدہ آزا یم زن پوشیدہ گشن آسن تمن تھے پیٹھ یہ پرد وریشا بھی بنی زینت تے اس زینت دمس لفظ پیٹھ چھ یہ فطری طور پر چھ گسن پتہ زینت تے حاصل امس تکیاز نتے انسان بھور تی ولت دپ ہے مے پنن پن مدوس ات چھن زینت دشو پہلو گھن آن اور زن دنیا من ونکس لباس لاگن مسلمان علاوہ خاص طور سے یا یم زن اللہ تعالیٰ بچن دینس سی تعلق بے دین تتن آسان مقصد بدن کا چھپانا کھین تت زیادہ مقصد زیب زینت یہ وجہ سے کہ زیب زینت والے ہند اسٹائل اور تین فیشن ہم کیا روزن ہم بدلن روزن اکہ دہ اخ اسٹائل اکہ دہ بیاک اکہ دہ کتان مز لاگن ٹائٹ مز لاگن واریا کھول مز لاگن اڑسی مز لاگن کتانت اور اڑس بدنس لاگن اڑس لاگن نہیں کہین یہ زیادہ زیب زینتی آسان نئی نئی پلو انین چمکدار پن انین کیا کیا پلو انین یا مثال کے طور پر زویل پلو آس تیوتا کہ یت مز بدن چھپی نہ کیت اور آج چھ پیشن گوئی فرمومز رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر زمانس متعلق تت من بروک نسا اہم کاسیات عاریات مائلات ممیلات رؤوس ہن کاسنمت البخت لا یجدن ریح الجنہ و ان ریحہا لتوجد من مسیرت کذا و کذا مانے گو
کہ آخر زمان چہ زنہ آن پلو لگت ننگے یعنی پلو آن تم لگت مگر پلو لاگنے باوجود آن تم ننگے تو سوال کہ پلو لگت کت کٹ آن ننگے آج چھ وضاحت کرنے یمہ زمانہ ضرورت کھین تھی گو تم زمان تس علماء کرامو یمہ زمان یہ تصور تس نی پلو آس یوت زائل تمو تس پنہ پنہ اعتبار تک تشریح تمہ سات کرم اخ شکل اس تتھ من انمس کہ پلو آس ات من آئی ونکس وضاحت کہ پلو آس تیوت زائل کہ انسان سن بدن نیت تمہ کیا نون نت بروٹ اس پڑھن سہ آو آو باغ میں جائیں باغ میں جائیں جی بہلائیں تت من اس اخ ون چل کر دیکھیں پھول رنگیلے نیلے پیلے رنگ برنگے تت من اخ سہ کپڑے پہنے پھر بھی ننگے کپڑے پہنے تو یہ ہے وہ کہ پلو لگ تہ آن کیا نتن نتن ننگے اس لیے فرمو کہ مطلب چمک یہ کہ لباس آس تیوتہ زائل کہ بدن آس بوزن چنانچہ ونکس وچھو تھی خاص طور سے ایئرپورٹن پہ تب مختلف ممالکن ہند لک یا کیا تو تم موزہ لگت اڑین کٹن تان زنان بڑین تو مگر سہ موزہ باسان کی سہ باسان سیود کہ نتن نی ایئر ہوسٹس کتھ تان آ عجیب کھوپڑی مردن تھوک توتہ پتلون مرد آن تی ہم تی ہوائی جہاز مجھے تریش ویش پلنا تمہ توتہ آن پتلون لگت توتہ آن شرٹ وٹ ولاز کیا لگت ٹائٹی وائٹی تو آن مگر ہومن ہومن آن کھین لگت ہاں وچھو الٹ کیا معاملہ گو یہ ہے وہ شیطان کا سب سے پہلا حربا کہ کم از کم گھس نتن گھن اور مردس خطر زیادہ زنہ امیک لبا خیال تھا سی بروٹ کن کہ مرد سن سطر کت پہ کتان شریعت متعین کورمت یعنی فرض اس سی کہ مرد کا چھ ناف سے لے کر گھٹنے کے سمیت تون پہ کوٹ ہیت کوٹ سے گھن یل روزن یہ سا گھس آس کیا کٹ مستورات کے لیے سارا بدن کیا مستورات خطر چھپاؤن کچھ سوری بدن چھپاؤن ضروری البتہ نماز ہند خطر تمس ترین چیزن ہند استثنا کچن ہند تر چیز بت ات کھور بت ات دپان نیم حکیم خطرہ جان نیم اللہ خطرہ ایمان یل پانے انسان مطالعہ لاگہ کرن پتہ دپے مے وچھ روایتس مز اتہ لکھت کہ مستوراتن تر چیز یہ حاضی مستثنا اخ بت بی ات تو بی کھور امیک معنی گو یم چیز ہکن یم کھلت تھت پریت سات تو تہ کپر اون یہ برقہ رٹت تیل تھوس برقہ پہ مڑت یل شین کن جائے سیود کتھا یت روایتس من فرمو کہ مستوراتن تر چیز مستثنا سہ حجابس متعلق سطرس متعلق ات من سطرس متعلق معنی گو یہ کہ اگر کان موج بین گھر پہ نماز کمرس من کوٹری من تت کہیں اگر سہ وڑ نی پڑ تمس یہ نماز کہین صحیح کن حالان تت من پڑھ وچن کہیں کیاز فرمو اہند کل کت من داخل سطرس من ہاں برقہ دس نماز پڑھیں برقہ رستی پڑ اتن چھس ات پنج لاگن کی موزن کھورن چھس موزہ لاگن کی امیک معنی گو کہ یہ خاتون اگر نماز پڑھ کن تہ جائیں پڑتن نماز یہ پنہ گھر پڑتن کن تہ جائیں پڑتن تو امس گھ کل سوری کیا بند تو لوکمت اگر سہ تمس سڑ آمہ قسم یا سہ کارپ آس یم مس آس بوزن کیا تمس یہ نماز تمس یہ سہ کیا پڑھ نائن گٹ کوٹری من کی تمس آو سطرس من کل تمس آو سطرس من کل تمس کل تہ اتھے کٹ چھپاؤن اتھ کٹ مردس فرمو تون پہ کٹن تان گھس نا یہ حصہ امس بالکل کان تہ حصہ کوٹ کوٹ ہور ران یہ گھس تمس یل گھن کی آو فرض سطرس من اس لیے آو امس معلوم سپدو کہ اگر ڈپٹ آس ماجی بین کلس پہ لگت مگر وچن والن سیود ترن فکر امس مس یو کیا بوزن اس کی نمازی نہیں ہوگی بہرحال گو کلس تم سکارف بتس کیا تھے اتن کیا تھے کھورن کیا تھے فرمو یہ مستثنا کیا موزہ آس لگت سہ گو الگ مسلہ مگر موزہ لاگن چھس فرض ات پنج لاگن چھس فرض کی بتس چھس تمہ سات برقہ تون فرض کہین یہ گو سطر کیا حجابک معنی کیا گو حجابک معنی گو یل امس نبر نیر آس پن گھر یت مزہ نامحرم ست آمنا سامنا گھس نامحرم نش بچنے خطر امس حجاب تھون کیا امس یہ تھی حجاب
اور یہ واری دیندار خواتین آن تھی وچو تم ات پنج تھی لگت کیا ات پنج تھی وجہ کیا تاکہ سان ات رنگت تھی گھس نا وچن سیدی کتھا چی امہ اتن کن نظر پی تو اخو آو بوزن اس لیے سترک تعلق فرمو یہ ہسا نماز ست کا ست یہ کھیت طوافس ست کا ست طوافس من اگر زن امس کل یل طواف یہ نی کہین بہت اکثر ون سات یہ حاجن تربیت آن وچمت پان تہ اکثر خواتین خاص طور سے یم زن گرم علاقن ہن خواتین وہ مظہر تم آمت اللہ تعالیٰ بچائن تم حجس مز تہ زنان مڑ ہاف سلیوز تم فراق لگت حس بالکل تم پتہ اش وج پہ چادر پٹ چلو ٹھیک اگر چادر پٹ پہ ولت آ سو شال ولت آ درو مگر یل طواف کران تم سات سہ شال روزان پنہ جائیں تم سات ضرور تم پیون کن سات بیس اتس تھف کرن کن سات پیون پن اس محرم ست آمس پھکس پہ کیا پیون ات تھو تو تم یت پہ یوتان سورے یل اور یم سات تم نڑ یل روز یت کٹ نماز وسن نکھ کہین یتھے کٹ وسن طواف تہ نکھ کہین تو ون گوت عام انسان ون ون تیتان یتس کالس چلان تیتس کالس تم ون دپان سے ہے امس دپو یہ تھو کٹت کیا امس ہند یل طواف کہین کیا امس چھ نماز ہند پہ برابر یم ساری چیز تھوین کیا کٹ ون رود سوال یہ کہ اگر تمس بوت یل آس طواف یی تمس نڑ اس یل طواف آس نا کہین بوتس یل طواف آس سوال تیل کیا دلیل گیس ہاں البتہ دپوس حجاب چھ کی گناہ گار گھس کیا گھس کی لک امس کن کیا کران وچن بار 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 توے یم زن تو آن خواتین یم زن باپرد خواتین آن تو کن تہ ملک تم سات طواف آس کر تو برقہ آن تم دت البتہ حالت احرامس من گھس تم برقہ لگن بتس کہین توے پہ سو پک دین تم تو پکہ پیٹ کن پہ تم ترا تک سہ یہ سا یہ کم پردہ ترا برٹ کن ایزان ادیا تمچی لوٹ ترا یا کی الگ سے رومال ترا تو بہرحال معلوم سپدو کہ حجاب گو الگ اور ستر گو الگ تو نماز من چونکہ فرض اور تم موجوب سے یہ حاضر خواتین امی خاص خیال تھون کہ تم نت نماز کہین ون سوال کہ اس زن یہ لباس کیا سرسی عالمس سے اکے لباس اس نا مسئلہ اخ نمبر اخ فرمو وچ سا لباس گنڈک مقصد انسان سن صدر گھس روزن کھٹت انسان سن دت رود کھٹت امی مانے گو شریعت حکم گو برابر شریعت حکم گو زینت اس یہ دمس نمبرس پہ کت پہ ون اگر کان انسان بدن کھٹت روزن تمس کہین البتہ زینت خاطر لوگ تم لباس امی مانے گو اصل مقصد اس مقصد گو حاصل کی بیچ لباسس من جغرافی اعتبار علاقائی اعتبار سردی ہند گرمی ہند اعتبار تہ فرق گسن مثلاً اس مجبور پھیرن لاگن خاطر یہ مجبوری کرنا نت کس بے یوت پان گھبران پن پانس پتہ لاگہ پھیرن تہ پتہ پوس تہ پتہ ولہ کمل تہ پتہ یہ سا یہ آن بنیان زز تر تہ آج تم وارمر تہ آمت کیا کیا آمت سیدی کتھا معلوم سپدو یہ تو ہماری مجبوری ہے یہ تو ہماری اگر موسم آس ساتھ دن عیت پلو لاگن ضرورت کی معلوم سپدو کہ جغرافی اعتبار اور موسم اعتبار تہ لک یہ سا یہ پن پان سردی نش بچان خاطر یا گرمی نش بچان خاطر مختلف لباس لاگن پنہ پنہ علاقہ اعتبار مگر چاہے سردی ہند لباس آ چاہے گرمی ہند لباس آ کان تہ لباس آ گنڈک مقصد لیواری سواتکم یہ گھس انسان سن تھون کیا بدن گھس تھون یہ کھٹت مثلاً رت کالس مزے یہ آسان رت کالس مز لاگ انسان صرف قمیض پاجامہ لوگن قمیض پاجامہ اور ام تہ دس سو کام لیواری سواتکم بدن رود کھٹت اور شوبن تہ تھی وچو خاندرس کت کٹ کت شوبن قمیض پاجامہ کت شوبون گسان سوی شوبن اس تھی مگر گڈک مقصد چس کیا ام سن بدن گس کیا روزن کھٹت بہرحال تت مز فرمو کہ آخر زمان چن زنین تم آسن ننگے اخ مانے آو تس یہ کہ تم آسن پلو لگت مگر سو پلو آسن سو کام دیون کیا اس تمس مقصد اس دویم فرمو کہ پلو ہسا آسن تم لگت موٹ موٹی تت آس اور یور نظر تران کی تھی البتہ سہ ہسا آس بدنس ست تیوتہ چپکت کہ تم ست آس نا ہیکن بدن چھپت کی بدن روزن تم ست چھپت کہین کیاز روزن چھپت سیدی کتھا یم سات واریہ تنگ آس سہ واریہ ٹائٹ آس سہ تیل چھ جسمک ہجوم یہ سیود یون کیا بوزن نمایاں بوزن کس انسان کیوت چھ سیود چھ باسان
گویا امیک معنی گو کہ صرف چھ مسل یو چھپاون کی بلکہ سٹرکچر یت ونو ساخت سو ساخت تک کھٹت روزن اگر مسل رود کھٹت سٹرکچر رود نٹت کہین امیک معنی گو کہ لباس مقصد گو ون پور کی گئی ز شکل شکل مز ات تریم چھ لیچ مز کہ کان زن ہزا سہ پلو لاگن مگر اڑس بدنس لاگہ اڑس لاگہ نا کہین یہ تک امیک معنی کہ نصاب قاسیات آریات مثلاً غیر مسلم خاص طور سے تہ تہ وچمت تم لگت سہ لکٹ فتون ہش ات پہ بدن اخ حص کیا یل یہ کن اڑین برابر یہ پھکیو پہ نم یل و اللہ تعالیٰ بچین بے دین زن نام کے مسلمان تہذ زن تہ لاگن تقریباً تقریباً امی انداز لباس کہ اس زن لباس انسان گھر لاگن اندر کن یعنی آرام کرنے وز تو سی لباس تم آتے اور یور سرسے پھیرن خاص طور سے گرم علاقہ وغیرہ ہو تر لباس بالکل ہلکا پھلکا ناسنس برابر تو لہذا فرمو کہ یہ ہسا یہ فطری شرم و حیا یہ امی اعتبار تہ لباس لاگن تو جغرافی اعتبار تہ لباس انسانس پہ پیون واریہ اثر اور شرم و حیا اعتبار تہ پیون انسانس لباس وچن بہ کت لاگ کیا لاگ یہ وجہ چھ کہ زن نو مسلم خواتین یل تم اسلام قبول کرن چھ تمن چھ واریہ محبت گسن کمیک دین اسلام تمن لباس ایک دم چینج گسن تھی وچھو چاہے تم کن تہ علاقہ استن تمن ترن فکر کہ یہ اہس شرعی لباس لگت کی دینی لباس لگت کی اور بروٹ کن فرمائے قرآن پاک و لباس و تقوا ذالک خیر کہ تقوک لباس ہسا ساری کھت زیادہ کیا بہترین تقوا گئی پرہیزگاری خوف خدا اور فرمو کہ دراصل اس انسان ظہری لباس لاگن چھ یہ تمہیں خوف خود کا حصہ تو یمس من یوتا خوف خدا آوتا خدا سے تعلق آہندس بدنس پہ آمی انداز سہ لباس یمس من خوف خدا مز یہ کمی آمی معنی گو تہندس لباس مز گھ تیز کمی اک دہ آو سہ ہسا یہ سٹھا نیک صالح بنوت اللہ تعالیٰ ہن تم اون کپر دتم سچس دس یت سہ پلو نمن سان نشن کورین دس اد کیا دس مگر بوز آج یہ فوشن ووشن درمت یہ کرز نا تاز یہ ہسا شرم و حیا وغیرہ دیندار گھر یہ سوری دس اد کیا نا یہ مے ون تمہیں کیا مے چھا کی تتھ حل دس یہ سوز ٹھیک کیا کھل کھل پلو سوز اد کیا تو پرون کتھ کمیز دار فراق یزار دس رات سے یمے مطابق سوز اد کیا ٹھیک حس گئی کتھا ہم ون پانچ دہ دہ گئی ون تھے تم پلو ولو تیار سہ آو تو دن ون ہم لگ نا نشو کورو تم تھی تم چی نو آپن ہت تمس کھوت نار سہ آو لڑائی کرنے کمس سچس نش آ یہ نا لڑائی کرنے ہے چی مے ونو یہ سوز نا کی کورت دس ہت بہ کیا کرا دس ژا کالس وزائے چن کور تو چن نوش تہ تمو دب ہے دم بتس دار یہ پلو اگر ٹھے یہ سا یہ خود کٹ سوت کیا ون ٹھے ٹھٹ دن دم تمو دن پن نقش نو کیا دت بہ کیا کر بہت مجبور گھس تمن ون مے کت چن یہ کشیر ہند واقعہ کتک معلوم سپدو کہ مل اس دینی ذہن تم دب ٹھیک پلو اون مے یہ سا گھس ون گھن کیا لیواری سواتکم ریشا گو ست خوبصورت آن بہرحال تمہ انداز بس ولس کر پانے پسند مگر ہم بنو کمی اعتبار فوشن اعتبار معلوم سپدو کہ تمہن اصل یہ کہ سجاوٹ کت کٹ گھ زمانس ست ات آج تمت نا زمانس ست گھ پکن کیا سا نوز بلام ذالک یعنی اگر زمانک لک خدا تعالیٰ بچے ننگے پکن دپ سک کیا ننگے ایمان وول گھ ون بہ سا پک دینس ست کس ست اس کیا زمانس سی کرن زمانک ہک بدلت تہ زمانک لک ہکن خبر کیا تھی کرت تو یہ مان وول اس لیے فرمو کہ فطری شرم و حیا اعتبار تہ یہ ہسا یہ ات تحت تہ انسان لباس لاگان معاشی حالات اعتبار تہ لباس پہ اثر پیون کمی اعتبار یہ تر اس کمی پہن فکری کیا اگر سمراو اس نیر اک ٹرک نیر اک گاڑی نیر پلو کمہ مز دو ترو گرو من سمے اک اک آج ٹاٹا موبائل چھ تت ونان ٹاٹا موبائل نیر اک اک صرف تت وجوہات کہ تت کی مجبوری تہ اسرین چھا کن اتان بنیان تن دراز تن پھرن تن باقی چیز تن ساری چیز یہ اچھے وند کپ پلو تن تو ریتک کل پلو تن حدس تان مجبوری مگر مجبوری علاوہ تہ بے شمار پلو سان گھر من بالکل کیا
فضول معاشی اعتبار گو یہ کہ واریا لک تم ان زن پلو لاگن مگر پلو چھک نا کہین کشیر ہند اک مولانا گو افریقہ تتن پت مدرسہ اکس مز دس تم نظر ملاقات ولاقات وغیرہ ہو لکٹ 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 بچے پڑھان اچانک پے امس نظر اکس طرف کن اتنا اچانک وچن وچن اکن ات وچ مستورات واریا مگر وڑنے سارے وڑنے من کی گلس پہ ام پرس مولانا دپنس حضرت دم زنی کم دپنس یہ من شرین ہن ماج کیا مسلمان شر ہم تو مسلمان دس مگر یہ سارے یہ سا یہ وڑنے مطلب آ گیو گھر کیا کورن کیا نا کورم دینی ادارس من یہ علماء آن باقی آر آمت سارے ان کلس پہ کہین سارے وڑنے ترس یہ سارے وڑنے تمہن کیا کلس پہ کی مولانا ون واپس دپنس یہ تھین کلس پہ کی مگر ان بچار شی نا کی جنگلن من روزان افریقک جنگل مشہور تم جنگلن من روزان اہند شر ان یور زور رٹت نتہ جنگلی زندگی گزاران وس ان دہس یہ تعلیم کران یاد کران قرآن پاک پڑھنا دینی تعلیم دن ان تو بیس وی دہس پتہ یہ دن یہ کھین دہ کھین یہ کھانا نس کیا کرنس اصل دس ان کیا کلس پہ کی دس ان ٹوٹل یہ اخ پلو یہ چند وند کرت اونمت دتمت ان امہ علاوہ چھ دس نش کمل گھر نشن کان چیز گھر اکثر سے روزان گفن من یا تم جنگلن میں تم پاڑ بنا ات تو یور کیا کرنے چونکہ من کھین سمت تہین بالکل نہیں اور یہ ہسا یور دوپہرس یہ بچن یہ دن تھوڑا یہ آج ڈیمیلز ونس یہ دن دہلی کیسا امے لالچہ یہ کھین ونکس یہ دس پہ دس وی گھن پگہ پگہ کھین بیت یعنی چوبیس گھنٹے میں ایک مرتبہ چوبیس گھنٹے میں معلوم سپدو کہ معاشی حالاتوں اعتبار تہ ہن انسان سی لباسس پہ اثرات پہ اور صحیح روایت بروٹ کن کہ حضرت ابو حریرہ رضی اللہ تعالی روایت فرماون کہ اس من صاحب صاحب تم کہ اس پلو تیوت کم آسن کہ اس پیون پہ تھف کرن تم چادر پچن یا تابندن امہ موجوب کہ ستر گوس نہ کھلن کی یل گوس نہ گھن کہین یعنی یوتھ معاشی تنگی اس امہ اعتبار اتھے کٹھ تہذیب و تمدن پریت کن علاقس من ملکس من پن پن تہذیب و تمدن آسان تم تمہ اعتبار لباس لاگان مگر یل مسلمان کن جائے روزان آ تہذیب و تمدن گو پتہ تمہس گڈنت وچن کہ فطرت کیا مے ون اور مے کیا فرمو اللہ تعالیٰ بیے کیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نت تہذیب و تمدن اعتبار تہ یہ لباسس من تبدیلی گھن اگر حجس من امی دل سیود انداز لگان کہ چائنیزن آن پن الگ لباس لگت اگو مہنین مہن سارے احرام مگر احرام یل ووت تم پہ ساری پن علاقائی لباس لاگان قاشرن پن سو یہ پرین آن تم سو زڈ بل ٹوپہ ہن پی سی قمیض یزار ہن گڑو ہور ہور تھود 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 تو مستراتن سا سفید لباس ہو پہ سہ یہ سا یہ رت کل گو سوس ہو زوٹ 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 تو دن باقی ممالکن ہند لک سیود تران فکر کہ یہ گھس آن ترکک یہ گھس آن انڈونیشی یہ گھس آن فلان ملکک یہ سیود تران فکر کی معلوم سپدو کہ تم یہ سا یہ پن پن زن تم تہذیب و تمدن تمہ اعتبار تم آسان لباس لگت سوال یہ ذہری مسلمان ان کیا اکے قسم لگت سیدی کتھا ہے تب جواب یہ کہ یل اس ساروی وار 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 اسلام تروو اس گئی تہذیب و تمدن گو غالب اس تو اسلام کیا گو مغلوب تو سیدی کتھا تت آ تہذیب غالب آس نا نتر آس تقریباً تقریباً لباس اگر ہوئی آس نا کی مگر ستر وتر آ سارے کیا کھٹت یہ چیز آس نا نیران کی بیاکھ پونچم اعتبار تک اخلاقی اور مذہبی کیا وچو ات من الگ زن اک ون فطری شرم حیا کیا سو فطری شرم حیا گھن اکس غیر مسلمس تتاکہ اگر کھانا نوزب اللہ ذالک کمسٹ تہ انکار کران نوزب اللہ ذالک پروردگارس مگر تمہ باوجود یہ بنی آدم آسنک فطری تقاض سہ گھنگے آن کی
توے کڑا تھا الگ الگ علماء کرامو فطری شرم و حیا کی بنیاد اس پر لباس الگ اور اخلاقی تو مذہبی اعتبار الگ. اخلاقی مذہبی اعتبار مانے گو مذہبی تصورات تحت ان بنان لباس اور مذہبی تصورات تحت ان لباس آ بنانے تمہ سات بنو مرد ہن لباس الگ اندازک اور زن ہن لباس بنو الگ اندازک اور تات متعلق فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ اس ہسا مرد زن ہند پلو لاگے کیا لاگے یم زن زن ہند خاطر خاص مثلاً کی رنگ زن خاص بی اک ساخت تمہ پن اعتبار فرموک تمہ لانت تمہ کیا اور یہ زن مردن ہند لباس اختیار کر مردن ہند خاطر خاص تہندے بناوٹ اعتبار ورمت تمہ کیا فرموک لانت دپان توے یم زن پرین نا پرین تم یل گچھن تت مردن ہند بوٹ الگ اور زن ہند بوٹ کیا الگ تت مردان ہم یہ زنانہ جوتا لیڈیز یت ونو تو ون یم سات سہ چیز مکلو آج وچو تہ آج آلا بوٹ تم لگ مہنی تم لگ کمن لڑکین تہ نت ون تہ فطرت ون کہ یہ مہنی بوٹ یہ کیا زن ہند بوٹ یل بوٹس مز تہ فرق آئی ات مزہ امیک معنی گو کہ لباس تہ گھن امس امہ اندازک کہ زن کیا مستورات ہند لباس ونو یہ زن تہندے اعتبار آس تمس لہذا فرمو کہ مستورات ہند لباس اور مردن ہند لباس ات شریعت کن حدس تان کیا پان ون فرق مستورات ہند فرمک امی موجوب تاکہ یہ مستور مستورک معنی گو سہ چیز کھٹت آس کیا یہ تھوک ناو یہ مستورات مستور گو وہ چیز جو کیا رہے پردے میں رہے تو علماء کرام لکھ کتاب تھی عربی اس من خاص طور سے ات من کافی ذخیرہ مثلا حجاب المرأة المسلمة و لباسها فی الصلاة علامہ ابن تیمیہ اجتماع کتاب لکھ مستقل یہ دیکھ کر بیل لکھ حجاب المرأة المسلمة اور پتہ چھ لکھمت کہ مرد حضرات ہند خاطر نسا آس پیون کتاب لکھنے کہین کیاز تو مردن متعلق اس کتاب ضرورت پیون کہین مگر ون سا پی ضرورت کمن مردن ہند خاطر دی فرمو کہ مرد حضرات ہسا بگڑے ون زیادہ زن ہند کھوت موجود دورس مز تو بہرحال یت مز آو یہ روایت چھ باب سطر ات مز فرمو کہ چونکہ نماز ہند خاطر سطر ضروری نماز پڑھنے خاطر تت مز گوڈنچ روایت صاحب مشکاتن چھ 18 روایت یت مز نقل ان مز کرت 18 روایت ات مز یہ تہ کہ لباس کمی نی تو لاگے زیب و زین تک لاگ لاگ تک پہ لان تک تذکر آمد ذلتک لباس تم روایت بروٹ کن یہ گوڈنچ روایت حضرت عمر ابن ابی سلمہ یم چی روایت فرماون مے ہسا وچھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی فی ثوب واحد تمو پڑھ نماز مگر اکے پلو اس تم ساتھ کیا اس مشتمل به فی بیت ام سلمہ وشک کتی ام سلمہ سن گئی صدی کدہ ام سلمہ کس یہ سمس والدہ عمر ابن ابی سلمہ ابو سلمہ سب دیو انتقال پت گو ام سلمہ سن نکاح رسول پاک صلی اللہ علیہ وسلم سے بنی ازواج متحرات مز اور یا حضرت عمر چھ فرماون یہ لکٹ تم دو مے ہسا وچھ رسول پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھن پنہ والدہ سندس گھرس مز ام سلمہ یہ تس فرمو واجن طرفی علی عاتقیہ اور حضرت اس ترمت تم تمک دشوئی طرف اس تم ترمت کمن پہ پنن دوش مبارکن پہ آج چھ مختلف شکل اکھ شکل گو یہ کتھ کٹھ چادر پٹ ولن دچن لوٹ تراون کت پہ کھوڑس پکس پہ اور چونکہ اگر زوٹ پان آس اس کھوڑ طرف آ سہ تراؤن کت پہ دچن طرف پہ یہ سا وچھ مے وجوہات کیا وجوہات کہ کن سات اس پلو میسر آن کہین اور چونکہ اگر لبا پلو آس اکے ہیر پہ بن تان ہیر پہ بن تان آس اکھ پلو پھکیو پہ بن تان آس کھورت تان آس اوتانت آس اکے پلو آس اور رکو سجدہ وز آس انسانس سطر یہ سا نمایاں گھن کہین اکس پلوس مز تی نماز مگر یہ فرموک یمس نا آس یمس نا تو یمس آس سہ کت لگ اکہ پلو سیدھے کتھا عام لباس اس آن رسول پاک صلی اللہ علیہ وسلم تہبند شریف ہردائے مبارک امام شریف یا ٹوپ اور کن سات اس آن یہ حض یہ قمیض مبارک تہ سہ روایتن مز آمت چونکہ قمیض لاجمت امبیا علیہ صلاۃ وسلام تہ قمیض تذکر قرآن پاکس مز کت مز شرٹ چھن تت لیکھت کی تت چھ قمیض آمز اور سہ سو قمیض یت کٹ یت اہل عرب اب جب ونان چھ بن تان واریا قرآن پاکس مز ازبو بقمیصی حاضہ
Книса мені каміз, сыт, і традіо мені свалит собас, тіндес роді мубарка спят, ор ти мені кя? Каші чешмай мубаркан. І дай качі камізун таз кірат мазді, ваджау, аля камісі бідамін кабіз кадіб, ти маса ой шамас бай, ти мон камізу стоді. Та то сук тому дай кіт махіт кя? Хун лагіт. Малым саб дьо кі пат калі. Юсуф алейхи салату ва салам я лакет эст там заман те эст тем лук я лаган камиз лаган чаннат вани не кем важау би камиси ала бидмин кажиб то юзани камиз чу я изар вагара чи риwayat ал мазти амут то барал ят муз фармо ки ми асавш расул пак саслам тем ас экс чадр муз кя намаз падан ят муз палау палу гелти истемал га суч гасин я тахбан я е то апишин мустакил палау юн ванне кейт کاندھے پہ ولاس منشن ٹوب کی صاحب تھی ٹوب متعلق سے الگ روایت امام شریف متعلق سے الگ روایت بہرحال خلاص شاہ جی کی اس کے سب قسم سے یہ کہ لباس یا سا چھو فرض انسانس کت مز نماز خاطر اور مرد چھ کت پہ کتان ناف سے لے کر گھٹنے تک اور مستوراتن چھ سوری بدن البتہ ستر نش مستثنا تم ترے چیز آگو وجہ چہرہ یدین اور ورجلین زخور اور ذاتت بت یم سات انسان لباس لائے تم سات دعا پڑھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا وچھو کیا چھ الحمدللہ الذی کسانی ما اواری بھی عورتی و آتا جمل بھی فی حیاتی یہ چھ برابر امی آئے کریم وضاحت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سات کہاں تھے پلو زیبتن فرمائی ہیں الحمدللہ الذی کسانی شکر تو ثنا بنین تمس پاک پروردگارس اللہ رب العزت الذی کسانی جس نے مجھ کو لباس پہنایا ما اواری بھی عورتی جس کے ذریعے میں نے اپنے بدن کو چھپایا یہ میں ذریعے میں پانوں بدن کیا جس کے ذریعے سے میں نے اپنا ستر چھپا لیا وہ تھا جمل بھی فی حیاتی اور جس کے ذریعے سے میں نے زینت حاصل کی تکیاز نتنوں اگر خبر کو تھا حسین تھا اس مگر تنجس سوچن حسن جمال شنو باسن تمس کے کیا یمک معنی کو لباس کچھ پیون کیا اثر تا فرمو ان ناس باللباس ان ناس لو کیون پرزنان کم سی لباس سی صدی کتا چ ملٹری وال چون لباس سی ملٹری وال وشن نہ تا اگر سن وردی نی کڑی تل چ باسن کیا عام انسان پولیس وال باس پولیس وال ڈاکٹر صاحب شان اپرن لگی پٹ چا اور وکیل صاحب کیا شان لگی گاون چوتے تتن یہ الناس باللباس اس کا مطلب تو یہ کہ لوگ اپنے اپنے لباس کے ذریعے سے بھی پہچانے جاتے ہیں کہ آسان علامت ڈاکیا سے آج یہ وردی لگت اور ڈاکٹر سے آج پیٹ یمی قسمک لباس لگت اور پولیس والے سے آج یہ لگت یہ کٹ باقی نا لگت تو فرمو ہوا تھا جمل بھی فی آیا تھی یہ چیز من تجمل تہ بنان بیشی اکی اکھ خصوصیت اکھ بنان تم سے دور تران فکر کہ اچھا یہ پلین ڈپارٹمنٹ گیس پلین نفر آسن گیس پلین نفر آسن تو مگر یتنا چاہو گڈنت شکر دسنا بن اس پروردگارس یہ لباس لوگ یم سیت میں پن پان تو کھٹت وا تا جمل بھی فی حیاتی اور ام سیت کر میں پن زندگی میں زینت تے حاصل جانور بنائے اللہ تبارک تعالی تمن پلو لگنی ضرورت کی تا چ وجوہات کی سردی گرمی تمن چ بدن شاخت تمی انداز کی تمن ایک سردی پوڑت کی چنانچہ آئی پلو لگ لگ تو تر لگن دیتا نظر نبر کن کتیا جانور تم دہس آسان کیا نژن اور نہ کانگڑ تم نہ تم کان چیز نہ کان چیز بدن تم امی انداز بنوت اور عجیب معاملہ یہ کہ پروردگارن زن کائنات من جانور بنمت حالانکہ تمن مز تہ یہ سا یہ نر ماد میل فیمیل تمن مز تہ ساری چیز مگر تہند آزا تمس رب العالمین امی انداز کھٹت کہ گویا کہ دن تم پلو لگت دن تم لباس لگت البتہ بنی آدم بنو اللہ تعالیٰ نتن مگر سی فرمونس کہ نتن بنوک مگر نتن تھوک نا لباس چیز پانے انتظام کر اللہ تعالیٰ اگر یہ سہ ہیکہ اور تس لباس تھی دت مگر تیل گھس پہچان کی یہ پولیس وول کن ڈاک وول یہ ڈاکٹر صاحب کن یہ کیا یہ سا یہ وکیل صاحب یہ کمی مذہب اور یہ کمی تہذیب و تمدن یہ شخص تیل گھس سہ پہچان تیل گھس سرس کن تو بنی آدم سے یہ خصوصیت اللہ تعالیٰ تھوم یہ پن پان پانے بنا یہ سا یہ خدا سند محبوب آخری کلام بڑا ہم کیا بنی آدم
سوزن دنیا من فرم اللہ آخر بتونی امات لا تعلم شیا تی آئی در دنیا ماجہ پنہ زائو مگر زانن ایسو نہیں کہین زانن ایسو نہیں اس لیے فطری لباس دیتن جانورن اور فطری ہچن تم ٹھانٹ ہچن پان بتک وائن وغیرہ مگر انسان ہچن انسان دن یور یون یہ ہچن وین کان اصل بنتن تو پانس خطر کان بر بنتن تو پانس خطر کان دیندار تقوا پرہیزگار بنتن تو پنہ خطر چس اللہ تعالیٰ بچین کان ات قانونس خلاف کرتن تو نقصان چس پانس تو بہرحال لباسک بیان امچ تفصیلی برونٹ کن